لمسات لليوم بنواكب التطور مع المحافظة على البيئة، الفن والجمال. تطور التكنولوجيا بيخلينا نتقدم، نضاعف قدراتنا ونحول الخيال لواقع مع اختراعات جديدة وغريبة مثل The Obsessive Drafter. C'est une machine qu'on a fabriquée depuis zéro en fait. لكن هالتطور السريع بيخلق مشاكل بيئية منها تزايد النفايات الإلكترونية. طرح المشكلة وحلها بنشوفهم سوا مع جمعية بيئتنا. هالبطاريات لازم ينكبوا بطريقة سليمة. No worries ولا؟ النمو السريع للمدينة بيدفعنا للتمسك بالمساحات الخضراء المتبقية، مبادرة جديدة لبيروت جرين بروجكت. لأنه هيك فينا مزبوط نطلع على بيروت بطريقة إيجابية ونطلع كيف فيها تصير أحسن. حلت لمسات جديدة ومنوعة، تابعونا. جولة بيئية بدأناها من 3 أسابيع ومنتابعها اليوم مع تحسن الطقس أكثر وأكثر. مبادرة جديدة لمشروع بيروت جرين بروجكت اللي بيهدف للمحافظة على المساحات الخضراء المتبقية ببيروت. بيروت جرين جايد خريطة تفاعلية للمدينة بيتم فيها تحديد هالمساحات والإضاءة عليها. هو إنه عنا 24 مساحة خضراء عامة. مشوار بيتوجه فيه فريق لمسات لحديقة جبران خليل جبران مع مؤسسة هالمشروع ديما بولاد لتخبرنا أكثر عنه. بيروت جرين بروجكت هي جمعية من 4 أشخاص بنشتغل على هالحب لنا للمساحات الخضراء العامة تبع بيروت، لأنه بنآمن مزبوط إنه بيروت فيها تكون أحسن. مزبوط ما عنا كتير محل، بس في كتير مدن غير مثل بيروت بالحجم تبعه وبالتشالنجز اللي عنا اياهم، كمان تخطوا هذا الشيء تيكونوا انفايرمنتالي احسن وعندهم مساحات خضراء احسن. بقى نحن بيروت جرين بروجكت هو حلم عم نجرب ننفذه وعم نجرب نوصل لحقيقه انه يكون في توعيه اكثر لاهميه الاخضر واهميه المساحات العامه الخضراء اللي ببيروت. كنا أول شيء أنا ورفيقتي ديزاينر كتير بنتعلق بهذه الفكرة إنه في قليل مساحات خضراء عامة ببيروت، وكان بدنا بال 2010 كان بدنا نعمل مثل انستلاسيون صغيرة انترفنشن ببيروت بتقول هذا الشيء، بتوصل هذه الفكرة إنه في كتير قليل مساحات خضراء عامة. حطينا سكوير متر حشيش أخضر مظبوط وعليه ساين مكتوب Enjoy your green space أو تمتع بالفسحة الخضراء، وهذا الديزاين تبع الساين كان مثل تبع البلدية وحطيناه ب9 محلات ببيروت. وكانت الفكرة إنه عم نجرب نفرجي إنه the irony يعني قد إيه إنه هو actually قد إيه في قليل مساحات خضراء ببيروت، قد إيه لازم نهتم باللي عنا إياهم. صرنا 2 سنين نشتغل على اكتيفيتي اسمها جرين يور لانش بريك، يلي هي مره كل جمعتين بالربيع وبالصيف بنجتمع بجنينه حوالي بيروت وبنكتشفها وبنقول انه اوكي مثلا كل واحد يجيب معه غدا ورح نلتقى هونيك ورح نكتشف هذا الاسباس. من وراء هذا الشيء نحن حسينا انه في حاجه يكون في خريطه بس بتقول وين هن المحلات الخضراء، المساحات الخضراء اللي عندنا اياهم. لانه كنا دائما مثلا نحن هون الجنينه اللي نحن فيها تبع جبران مره عملنا لانش بريك هون، 3/4 العالم ما كانوا بيعرفوا هي وين، ما كانوا بيعرفوا كيف يوصلوا لها. مشان هيك نحن تعاوننا مع شركه وندر 8 وهن عملوا لنا كل الديزاين تبع الخريطه تبع الدليل، وهلا نحن اطلقنا هذا الشيء باكتوبر، صار ماشي الدليل وهو على الادريس beirutgreenguide.com. الواحد بيقدر يروح يشوف اول شيء أهم بارت من الخريطة من الدليل هو إنه عنا 24 مساحة خضراء عامة. هيدا الشيء نحن تفاجأنا منه، حتى هيدا النمبر الكبير.
تاني شيء اكتشفناه هو انه نحن كنا عم نعمل ريسيرش على وين في محلات للعب للاولاد، فهذا الشيء كمان اكتشفناه انه في اكثر من ما تخيلنا محلات يلعبوا الاولاد، ونحن على هذا الشيء اشتغلنا عملنا انفوجرافيك بعدين فينا نشوفها على الدليل يلي بتفرجي انه وين هن المحلات اللي الاولاد فيهم يلعبوا. كمان اكتشفنا انه في 3 جنينات فيهم واي فاي. بعدين تعاوننا مع different photographers، اجوا اخذوا صور، يعني جربنا قد ما فينا نعبي كل شيء عندنا معلومات عن هدول المحلات، عن هدول الجنينات بهذا الدليل. هو الدليل عنده different missions. أول وحدة هي إنه نتعرف على هدول المساحات الخضراء. من بعد هذا الشيء كمان نحن شفنا بمحل إنه في كتير جنينات بدهم مساعدة، يعني مثلا تبع جنينة السيوفة في بنشز بدهم شوي شغل، الكانز تبع الزبالة كمان منهم كتير منيح. يمكن واحد يجي يشوف هذا الدليل وهو عنده معمل زبالة أو بنشز أو يعني شو ما بيقدر يساعد فيه ويقرر انه يتبرع فيها مثلا. يعني هي الفكره انه بيصيروا هدول المعلومات متوفرين، العالم يصيروا يساعدوا اذا بدهم ويكتشفوا اكثر شو عنا ببيروت. فكرة الاكتيفيتي اللي عنا اياها تبع جرين يور لانش بريك اذا فينا نطورها اكثر وتصير كمان اكبر، يعني اذا فينا نصير نزيدها انه كل جمعة مثلا نصير نعمل اكتيفيتيز بهدول البارك، اذا فينا نصير ندعي العالم من كل الان جي اوز كمان ينظموا قصص بالباركس، ساعتها شوي بتصير عم تتغير العقلية، بيصيروا يشوفوا الناس انه هيدا محل لإلي وإلك وهيدا محل لكلنا نفس الشيء، يعني هيدا محل لازم نهتم فيه، مش بالعكس انه نشيله او نقول انه منه مهم. كثير مهم بمدينه الواحد يكون عنده محل مثل منفس، انه عنده كونتاكت مع الطبيعه، بس نفس الوقت هذا محل عام لكل العالم. الفكره تبعتنا نحن عم نجرب نوصلها بالاكتيفيتيز تبعولنا وبالطريقه شغلنا، انه الواحد كثير مهم يضله بوزيتيف ويضله يطلع على شو عنده، مش العكس، مش يشوف شو في يكون وشو في يكون احسن، لانه هيك فينا مزبوط نطلع على بيروت بطريقه ايجابيه ونطلع كيف فيها تصير احسن وكيف فينا نتقدم سوا اكثر من ما نقول انه بحياتنا ما رح نصير هيك او هيك. ما شايفه غيوم فما عندي لزوم اطرح عبالي هموم، نفسي ارتاح لقلبي مفتاح بفوتك عباب مقفول. من أكثر من سنة افتتح متجره ببيروت رابيد مانيفاكتوري، وأحضر أول آلة طبع 3D بالشرق الأوسط. لكن المهندس غيوم كريدوز عنده دايما أفكار واختراعات جديدة، آخرها ذا أوبسيسيف درافتر، يد آلية بتستشعر وجود الناس وبترسم صور عنهم، عم يتم عرضها حاليا بالدبي ديزاين دايز بنسختو لهالعام. مجرد فضول أو اختراع ثوري؟ ننتظر الايام لتحدد هالشي ومنزور رابيد مانيفاكتوري لنتعرف اكثر بهذا الطريق. C'est à Marmichael, un ancien four qui a été un four communautaire pendant 30 ans, c'est-à-dire les gens venaient ici pour faire cuire leurs pâtes et c'est resté fermé pendant 5-6 ans. Et puis il y a un an à peu près, on a loué l'espace et on l'a entièrement rénové nous-mêmes. On a tout fait avec les machines de l'atelier, y compris la vitrine, etc. Et puis on a gardé le nom de Bakery, puisque c'était un Fallen. Parce qu'on travaille encore la pâte de la céramique et on la cuit dans un four. Et puis on a notre imprimante en 3D qui fonctionne avec une espèce de farine qui est une poudre de polyamide qu'elle synthétise aussi dans un four à l'azote à 180 degrés et qu'elle transforme en objet. Et là les gens viennent avec leurs fichiers et puis on cuit leurs pièces et ils repartent avec leur objet en 3D.
Donc j'ai d'abord été l'élève d'un maître, d'un peintre en France, et puis ensuite j'ai fait des études d'architecture qui m'ont conduit dans plusieurs pays, et j'ai fini par enseigner moi-même au Canada, dans 2 universités. J'ai travaillé dans des laboratoires de recherche et création. J'ai été artiste résident à la Société des Arts Technologiques à Montréal. Et puis ensuite j'ai travaillé dans différents pays, principalement dans le domaine de l'architecture. Mais j'ai toujours continué à travailler un peu en recherche et en création, et puis dans des projets artistiques. Et puis depuis 1 an et demi, on a ouvert The Bakery, donc un endroit où se mélangent un peu toutes ces choses, le design, l'architecture, mais aussi vraiment tout ce qui est des techniques de fabrication, avec un angle de recherche au niveau manufacturing. Donc ici se mélange l'impression 3D, la céramique, le fer, le bois, et puis des projets qui vont depuis vraiment la recherche jusqu'au bâtiment. Notre dernière exposition, c'était la semaine dernière à Design Days Dubaï. On a été invité à proposer une installation, et on a proposé une installation d'art interactive. C'est un grand bras robot qui dessine en fait sur un mur de plusieurs mètres de long, sur 3,50 m de haut, une grande fresque en continu comme ça, sans s'arrêter, jour et nuit. Et il ne s'arrête en fait que quand il sent la présence de personnes à très proche distance de lui. Et là, il va prendre une photo de ces personnes, et suivant les règles qu'on lui a enseignées, il va dessiner leur portrait en live, en fait, directement sur le mur. Donc c'est une machine qu'on a fabriquée depuis zéro, en fait. On a fait le design, on a vraiment fait la fabrication de chaque pièce, on a fait toute l'électronique, on l'a programmée et on l'a fait fonctionner justement. C'est un travail de recherche, donc on a dû apprendre à la machine les règles du dessin. Et c'est intéressant, c'est-à-dire quand on pense à comment transformer une image en un dessin, c'est donc ce que fait un artiste quand il voit quelque chose, on émet une série d'hypothèses sur les règles qui vont guider en fait la fabrication d'un dessin. Et pour être sûr si ces règles sont justes, pour les valider, ce qu'il faut faire, c'est faire un modèle. C'est-à-dire fabriquer cette machine-là, mettre au point ces règles-là, apprendre ces règles à la machine et vérifier le résultat. Donc le but, c'est ça qui est intéressant, c'est que cette machine-là, on lui a appris ces règles pour dessiner, mais par contre, on ne peut pas deviner à l'avance qu'elle va dessiner. Donc dépendamment de la personne qu'elle rencontre, de l'image qu'elle va prendre, elle va d'elle-même appliquer ces règles, et qui sont complexes en fait, donc elles sont à un niveau de complexité qui font qu'on ne peut pas deviner quel va être le résultat. Les règles, à la fois la situation de base, donc la personne qu'elle rencontre, la photo, la couleur des cheveux de la personne, ses yeux, etc., son expression, si elle bouge, si elle est mal cadrée, etc. Tout ça on ne contrôle pas, et en plus la complexité des règles fait qu'on ne contrôle pas non plus, ce qui fait que le résultat, le dessin qui sort de cette expérience, est pour tout le monde, y compris nous, une surprise, et on découvre ça. Le temps pour faire chaque portrait dépend des lois à chaque fois, il y a un certain nombre de paramètres en fait. Notamment, il y a un certain nombre de rendus. La machine va comparer les pixels de l'un à celui d'à côté. Et quand elle va trouver une très grosse différence entre celui-là et celui du fond, elle va définir qu'il y a une règle, qu'il y a une différence, et donc elle va créer un outline, un contour. Et puis aussi, pour des valeurs de gris, elle va faire des hachures. Et donc en fait, dépendamment du nombre de hachures et de niveaux qu'on veut avoir de rendu, ça va de 1 demi-heure à 3 heures pour dessiner un portrait. En train de faire, on a donc plusieurs projets en parallèle, mais on en a un qui exploite justement le fait qu'on puisse imprimer en 3D. On a créé en fait une série de connecteurs qui sont imprimés donc en 3D. On en a déjà à peu près 70 et qui permettent de connecter entre eux des crayons de bois. Et pour fabriquer pour l'instant, on peut fabriquer des designs et tout un tas d'autres choses avec ce système, mais ce qu'on fait, c'est qu'on fabrique des jeux de construction qu'on vend dans des petites boîtes comme ça, voilà, qui sont elles aussi fabriquées ici localement au Liban, et dans laquelle il y a un certain nombre de connecteurs et de crayons de bois, et qui permettent d'assembler un modèle, mais aussi n'importe lequel, et avec sa propre imagination, de le fabriquer, et même d'utiliser ses propres crayons de bois, si on en manque un, de venir ici pour acheter juste un connecteur pour compléter un assemblage, ou même de nous proposer le design d'un connecteur qu'on puisse fabriquer sur place et faire ça.
Une des évolutions de l'espace ici, ça va être l'ouverture d'une galerie qui s'appelle Freshly Baked Today, donc qui est en fait une galerie participative qui est basée sur notre site web freshlybakedtoday.com. Les gens vont pouvoir télécharger, uploader leur modèle 3D. Et puis on va les produire ici, les fabriquer donc grâce au 3D printing, et on va les mettre en vente ici. Et quand on les vend, on va leur envoyer leur designer fees, et puis on va fabriquer un nouvel objet pour le poser ici. Donc plein de gens vont pouvoir venir très régulièrement, parce que ça va être la boutique en fait où il y aura le plus de nouvelles choses, puisque tous les jours il y aura des choses nouvelles, de nouveaux designers d'un peu partout dans le monde qui vont arriver, qui vont être fabriqués. Chaque pièce sera fabriquée à l'unité, et puis une fois qu'elle sera achetée, ce sera renouvelé. Donc ça c'est un projet qui nous tient à cœur et qu'on va ouvrir à la mi-avril en fait. Et puis autrement, on continue tous nos designs, des lunettes là, comme les miennes, dont on fait le design et qu'on fabrique. On va bientôt en fabriquer en béton avec notre matière qu'on arrive à faire dans notre imprimante 3D. Par exemple les iPhone covers comme celui-là. I played tennis for 2 hours with it. Yeah. Be sure that it will not go away. On a toute une série aussi de céramiques en fait qui sont imprimées en 3D d'abord et puis coulées. Donc on a du carrelage, des tiles, des luminaires. Et on va bientôt construire aussi, ça c'est un gros projet, on va construire notre propre imprimante en 3D. Qui va être assez basse résolution mais qui va permettre de faire des gros volumes. Le but normalement c'est de faire du mobilier en fait à l'échelle 1 directement et à base de matériaux recyclés. On veut que cette machine fonctionne à partir de plastique recyclé et qu'elle produise du mobilier. Donc ça c'est le prochain gros projet de recherche qu'on a déjà commencé. وبعد التعرف على اختراع The Obsessive Drafter، وقفة بمعرض التصميم ديزاين دايز تنشاهد أعمال تم عرضها بأكثر من 20 بلد. تصاميم مبهرة ومتنوعة عم بيتم عرضها بدبي خلال الديزاين دايز بنسخته لهالعام، يلي بيتم فيها التركيز على تعاون بين الفن الحديث والتحف النادرة. من مقرها بلندن ونيويورك بتنتقل صالة العرض The Carpenter's Workshop لتعرض منحوتات معاصرة كما آثار نادرة جداً بيملكها معرض ستينيز الشهير بباريس. لوحات من القرن الثامن عشر بتعود لقصر نمساوي وبتساوي 4.9 مليون دولار أمريكي. تريا من الكريستال الصخري الطبيعي بتساوي $1 مليون، كانت ملك عائلة بروني تادسكي الإيطالية. بتواجه نسيج من القرن السابع عشر للملك ديفيد نظرة حديثة لساعة الأجداد التقليدية، بتصور ممثل على فترة 24 ساعة بيتم فيها تحديد الوقت كل دقيقة بواسطة قلم أسود. وبيشعر جوليان لومبريل مؤسس كاربنترز وركشوب جاليري إنه الأعمال القديمة والحديثة بتتناغم بشكل ممتاز. Donc nous avons décidé avec la galerie Steinitz de prendre un stand en commun pour Design Days Dubai et où on mélange le contemporain avec l'ancien, donc l'historique. Et ce qui est très étonnant, c'est de voir à quel point ça marche ensemble parce que les pièces se rejoignent par leur qualité et on a l'impression d'être dans un intérieur d'un grand collectionneur qui aurait collectionné toute sa vie différentes périodes. ويعتبر الحدث هالعام الأكبر والأهم بالسنوات الثلاثة الماضية، وبضم أعمال وتحف فنية من دول عديدة من بين إيطاليا، فرنسا، كوريا الجنوبية، ألمانيا، بريطانيا، لبنان، جنوب أفريقيا والإمارات العربية المتحدة. أما مدير المعرض سيريل زامت فبيعتبر إنه دبي مفرق طرق بين الشرق والغرب، مما بيجعلها المكان المثالي لعرض أعمال من مختلف أنحاء العالم. A great selection of Algerian designers for the very first time outside of their country coming to Dubai, presenting limited edition design. I'm very pleased because the nature of Dubai is the crossroads and opening the doors and have the people discovering each other. النحات البريطاني توم برايس بيخلق بستان من الكرز من الأنانيب البلاستيكية يلي تستعمل عادة بإمدادات الحمامات، وعانى خلال تقطيعه للأنانيب يلي كانت تتم باليد إلى حين ساعد برايس بتصميم أداة كهربائية بتمكنه من تقطيعها بسرعة أكبر، وبالرغم من ذلك احتاج لأشهر لإنهاء العمل بحسب قوله. Evocative of
the sensation of being amongst a grove of cherry trees. But then I also wanted to make, I didn't really want to hide what it was. I wanted it to be very apparent that it's still just plastic pipe and that it's held together with cable ties. من ناحية أخرى بتستخدم الفنانة المولودة ببريطانيا إلين يان لينغ تركيب حول علم المناخ لإظهار غريزة البقاء الطبيعية. أما هدف الفنانة فهو الإضاءة على قدرة الطبيعة على التكيف لتصبح أكثر مرونة. وبتقول يان لينغ إنها استوحت عملها من نبتة القيامة يلي ممكن تقاوم الجفاف لأشهر عديدة. Dubai is very interesting for us to come and showcase this because originally the installation is inspired by a plant called the resurrection plant and its origin from the desert. من الدول اللي بتشارك أيضاً للمرة الأولى بهالحدث الأردن مع عمل بيحمل اسم الفيضان الفلسطيني للأختين نرمين ونسرين أبو ديل، وهو بيصور خريطة قديمة لفلسطين بتظهر البلدة والقرى المحيطة بالقدس. هاي المجموعة هي عبارة عن قطع توثق المدن الفلسطينية مع القرى، اسمها فلح ومدن. القرى الموجودة فيها بعضها موجود وبعضها عم أزيل عن الخريطة وعم بيحاولوا يجرفوها ويهجروا أهلها ويهودوها بأسماء مش إلها. الفكرة منها الحفاظ على التراث والهوية بطريقة حديثة. يمكن لزوار هالمعرض أيضاً مشاهدة عروض فنية حية. أما تامارا بيريز وغييرمو بارادا من الاستوديو التشيلي GT2P فهن بيستعملوا آلة طباعة فخار لصنع أوعية مميزة مختلفة الأشكال والأحجام. Very nice. أسباب كثيرة ممكن تكون وراء النمو المتزايد لكمية النفايات الإلكترونية، التطور التكنولوجي السريع لانخفاض التكلفة الأولية وغيرها. لكن النتيجة وحدة، تلوث بيئي كبير عم بيشكل خطر على الإنسان. إيسايكل مي مشروع جديد بيهدف لزيادة الوعي حول هذا الموضوع، تطلق جمعية بيئتنا وبتستهدف فيه بالأخص الطلاب ومحلات بيع الأجهزة الإلكترونية. لقاء مع مارون شرباتي بيخبرنا أكثر عن خطة عمل بيئتنا بموضوع النفايات الإلكترونية أو الإي ويست. بشتغل بالباور سبلاي all kind of power electronics UPS's batteries renewable energy هالايام هلا صرنا عم نشتغل فيهم. بتعرف نحن بلبنان دائما بما انه نحن بنشتغل among others بالبطاريات، بنعرف انه في فوق ال 200 كونتينر بطاريات بفوت بالشهر على لبنان وما في شيء بيطلع مقابله، كل هالبطاريات عم بتفوت كلها رصاص هيدي وعم بتفوت وتستهلك وتنكب وبالمياه بتنكب بطريقه مش سليمه، والاسيد اللي بقلب البطاريه بينزل بالمياه الجوفيه وبيرجع بيعكس عليك على المأكولات تبعك بالزراعه وبتعكس على الافراد العالم اللي اندايركتلي اللي عايشه بالبلد. جينا قلنا انه هالبطاريات لازم ينكبوا بطريقه سليمه. ليك بوجي راسك؟ مش عارف انه ما بيسوى تكب نفاياتك الالكترونيه بزباله؟ مش سامع باعاده التدوير ولا ببيئتنا؟ جينا اسسنا جمعيه بيئتنا معمل توعيه لتلاميذ المدارس عن كيفيه التخلص السليم للبطاريات المنزليه. تعاملنا مع 250 مدرسه بلبنان، حطينا لهم مستوعبات صغيره وصرنا نعلمهم للتلاميذ انه لازم انتم هالبطاريات بدل ما تكبون بالبيت جيبون كبون بالمدرسه، وفي جهات مختصه بتيجي بتاخذ هالبطاريات لتعمل لهم اعاده تدوير. هلا لما نحن بلشنا نحط هالليفلت لقينا انه في كثير اهل صاروا يتصلوا فينا ويسالوا شو عم بيصير وكيف لازم نتصرف فيهم، انه نحن اولادنا بيخطونا على المدرسه بس نحن عنا بالشغل شو بنعمل فيهم. لقينا انه في اهالي عم بيتجاوبوا كثير، يعني نحن وصل هالمساج للاهل من خلال اولادهم اللي ما كنا مستنظرين هالشغله، بس انه وصل المساج صرنا كمان نوجه الاهل بمراكز عملهم
وبعد ما عملنا احصاءات صغيره لقينا انه 60% من الاهل بيطبقوا شو اولادهم بيتعلموا بالمدرسه. من هونيك كانت اول سنه بيئتنا كانت عم تعمل هالحملات مع المدارس، وكان عندنا نجاح كبير بهالموضوع. توسع النشاط التوعي من بطاريات المنزليه لنفايات الكترونيه، لانه كثير في ناس كانت عم تطلب منا شو نعمل فيهم النفايات الالكترونيه تبعيتنا. وصرنا نفوت بالشركات اللي هي منتجه لنفايات الكترونيه، مثلا المصارف اللي بيستعملوا كثير ITs، يعني هن بيطلع عندهم استهلاك للنفايات الالكترونيه. اجهزه الدوله، يعني الوزارات والمؤسسات اللي بالدوله اللي بتستعمل كثير IT كمان بيطلع عندها نفايات الكترونيه. بلشنا نعمل لهم توعيه عن طريقه التخلص من هالنفايات. شفنا انه الناس او المؤسسات عندهم هالكمبيوترز اللي ما بيعرفوا شو عم يعملوا فيه. اليوم بيقدروا يتصلوا فينا، بفوتوا على الويب سايت لعنا www.biatuna.org. بالويب سايت بلاقوا انه في ليستا طويله من نقاط التجميع. نقاط التجميع موجوده بكافه المناطق اللبنانيه. بيقدروا يتصلوا، ما لما يتصلوا فيهم بيقدروا يضلوا رايحين لعندهم دغري ياخذين هالكمبيوتر تبعهم او النفايه الالكترونيه، وبروحوا بحطوها عندهم، او بيقدروا يتصلوا فينا على تليفوننا الموجود كمان على الويب سايت. نحن فينا نحدد لهم نهار بنقدر نمرق لعندهم بناخذهم من عندهم. توصل النفايات الالكترونيه الكمبيوترات على مستودع لعنا. في عنا اكيب فريق متخصص بفرزه وببداية تفكيكها، يعني بفكفكوها تا يرجعوا يجمعوها قطعة. عندك قطعة، عندك ماذر بورد، عندك VGA كارد، عندك CD ROM، عندك هارد ديسك، كلياتهم هدول بينفكوا وبيتعربوا كل قطعة بقطعتها، لا ترجع تنبعت على أوروبا على المعامل اللي هن بياخدون وبدورون بصيروا يفرزون تيشيلوا منهم المعادن الأولية اللي هي موجودة، مثل الرصاص، مثل ذهب، مثل بلاتينوم، مثل قصدير. عندك كذا يعني ليستة طويلة عريضة من هالماتيريال الموجود منه اللي هن بيرجعوا بيستعملوا. وهن هالماتيريال بسببوا ضرر على البيئة وعلى المستهلك إذا ما تخلص منهم بطريقة سليمة. كل شيء فيه بطارية اليوم يعتبر electronic waste, والconsumer today is using a lot. So ما فينا نجي نقول له reduce or limit your usage on electronic waste. بالعكس نحن بدنا نقول له تخلص منهم، properly dispose of your electronic waste. البطارية ما تشيلها وتكبها، يعني بطارية صغيرة مثل هيدي البطارية اللي شايفها، هيدي كان كونتامينيت 1000 لتر مي، big time contaminate. هيدي البطارية صغيرة. So imagine. جولة منطلق فيها على الإمارات المتحدة معرض الفن أرت دبي بنسخته الثامنة. صالات العرض وجميعي الأعمال الفنية من أنحاء العالم بيجتمعوا بالإمارات العربية المتحدة للنسخة الثامنة لمعرض أرت دبي، بحين أهم صالات العرض بتقدم أعمال لأسماء كبيرة، هناك زاوية أيضاً لاستكشاف أعمال من بلدان مثل كازاخستان، كيرغيزستان وأوزبكستان. من الأعمال الملفتة للنظر مكعب وردة مصنوع من الكونفيتي معروض للبيع $41,000 أمريكي. منشاهد أيضاً منحوتة ملونة للارا فافاريتو مصنوعة من مواد معاد تدويرها بتحمل اسم لايتون ثيك، وهي مزيج من تأثيرات أفريقية وأوروبية. أما التأثير الإيطالي فهو واضح ببرج مصنوع من أواني طبخ التايوب، بيذكر يلي بيشاهدوه ببرج بيزا الشهير، وبحسب الفنان هالبرج بيمثل وفرة المواد الغذائية من السماء ومن الله. مديرة المعرض أنطونيا كارفر بتعتبر أنه دبي صلة وصل بين آسيا، أوروبا وأفريقيا،
وأنهم بيعرضوا مزيج جيد من الفن العالمي. We have some of the world's leading galleries, they're very, very established, coming from London and Paris and New York. And we couple those together with galleries that come from Lagos, from Jakarta, from Moscow, from Beirut, from Amman, and all over this part of the world. So it's a very fresh and very kind of eclectic lineup of galleries. We also have a new section of the fair that is dedicated to the Central Asia and the Caucasus, and it features 7 art spaces from those territories. القيم على المعرض لهالعام بيام شريفي بيعتبر أنه ممكن لبلدان من آسيا الوسطى التعلم من تجارب غيرهم من المشاركين. Central Asia actually is lacking in a lot of infrastructure and that's why we were actually interested in showing this work in the Gulf, because in some ways Central Asia could learn from the Gulf, notwithstanding some of the issues of cultural initiatives in the Gulf, for example, labor practices and so on. من آسيا غوريلا مصنوعة من شعر الأرانب بيحمل اسم رجل وامرأة، وتوقيع الفنان المعاصر الهندي بارتي خير، وبيمثل العائلة والعلاقات. أما الفنان الهندي جيتيش كالات فبيخلق منحوتة من مجموعة رجال بيجلسوا جنب بعض بشكل عشوائي، وذلك لاستكشاف الحياة، الكون، وكيف الناس والأشياء بتتناغم مع بعضها البعض. سلسلة بتحمل اسم بطاقات بريدية من دبي بيعرض فيها الفنان نافين روان شيكول الحياة بدبي من الماضي للحاضر. งานของผมเกี่ยวกับเรื่องชีวิตกับคนในท้องถิ่นที่มีความผูกพันกับ بيعملوا رحلات 5 أعلام بيجمع ميشاك جابا من بنين، أعلام بريطانيا، الاتحاد الأوروبي، الولايات المتحدة وجامعة الدول العربية، وبيلف حول قضبان خشبية مصنوعة ببنين، وبيعتبر جابا أنه القضبان الخشبية هي رمز لجوازات السفر. أما ناصر السالم فهو مهندس معماري وخطاط، فمثل كتار من زملائه الفنانين السعوديين بيستخدم الفن ليسجل مواقف اجتماعية من خلال منحوته تحمل اسم نهاية الأيام عند ارتفاع الأبنية العالية. أعتقد لما الفنان يحترم المعطيات المكان اللي هو فيه وتقاليده وعاداته بدون ما يكون صدامي بأي شكل من الأشكال مع أي نوع من التقاليد والعادات والخطوط في المكان اللي هو عايش فيه، يمكن فنه بيوصل بشكل أسرع وأوقع لعدد أكبر من الناس. مع 85 معرض من 34 دولة وأكثر من 500 فنان، بيعتبر آرت دبي أكبر معارض دبي للفن لتاريخ اليوم. حلقتنا انتهت لليوم، لقانا الأسبوع المقبل بنفس الوقت على شاشة تلفزيون. استقبال انطرونا، باي.